چڑھوئی جیاں، کوٹلی جیاں، میرپورہ جیاں اساں پھرے آں، کسا ساڑا انصاف نہیں کیتا، نہ اس تھانے وچ ہویا۔ خدا نا کوئی بندہ پیدا ہویا جڑا نہیں انصاف۔ نہیں، عمرے پر بے انصافی بہت۔ السلام علیکم ناظرین، آپ دیکھ رہے ہیں کوٹلی کی آواز، انضمام چودھری آپ کی خدمت میں حاضر ہوں۔ میرے ساتھ اس وقت دو بزرگ آپ دیکھ سکتے ہیں۔ اس وقت میں ناڑ تھانہ کی حدود میں، ناڑ بازار میں ایک گاؤں ہے، وہاں پر موجود ہوں۔ ان بزرگوں کے بقول کہ ان پر کسی نے قاتلانہ حملہ کیا۔ آخر کون اتنا طاقتور ہے اور ان کے گھر آ کر ان پر قاتلانہ حملہ کیا، ان کو مارنے کی دھمکیاں دی، ان کے بچوں پر بھی، جو ان کے پوتے یا نواسے نواسیاں ہیں، ان کو بھی مارا اور ان کے گھر کے صحن میں پتھر برسائے گئے اور انہیں طرح طرح کی سنگین نتائج کی دھمکیاں بھی دی جاتی ہیں۔ ان کے بیٹے دیار غیر میں بسلسلہ روزگار ہیں بقول ان کے، اور ہماری زمین بھی ہتھیانا چاہتے ہیں، ہماری جگہ سے زبردستی راستہ نکال کر لے کر جانا چاہتے ہیں۔ ان تمام تر گفتگو ان سے جانیں گے، آخر وہ کون ہے کہ انہیں مارا بھی اور ان کی سنوائی بھی کہیں نہ ہو سکی۔ السلام علیکم۔ امی جی، کیا نام ہے تساں نا؟ سید بیگم۔ سید بیگم۔ تے بھائی جی، مکی اے دسو کہ کیا واقعہ ہویا تساں نال؟ واقعہ اے ہویا تے اس طرح پہلے ماڑے منڈے ہی ملی پے، فیر مڑی تے اساں ہی آندا گیڈا کول، اتھے آنی تے اساں ہی ملی پے، اساں ہی ماریا نے۔ ست بیویاں سن تے ست جنے سن۔ اے کون سے، کوئی ناں پتہ تھیا دے؟ جی ہاں، ایک سلیم، اچھا۔ جہانگیر، تے دو سلیم نے منڈے سن، احسن، اسد، تے اس طرح ایک سی پارو، اس نا ناں ہے فیجی، او سی دو منڈے سن یاسینے نے، جڑا احسن تے عاصم، دو او سن، تے باقی انہاں نیاں بیویاں سن، جینما، رزینہ، تے سمینہ، تانیہ، اے جڑیاں انہاں نیاں بیویاں سن، اساں سارے آندے اتھے ملی تے۔ اساں نا بھائی جڑیاں سن دو بچیاں سن ماڑیاں، ایک میں ساں تے ایک ماڑا منڈا تے ایک اے۔ میں معذور ہاں بھائی، می فالج پیا لتا ہی، مورے لتھے ہوئے، ماڑا اتھوں ٹری میں نہ سکنی۔ میں جیسی جانی ساں، تے ایسے جناب اگوں منڈے ماریا پچھ ماڑی باں پر۔ اچھا۔ نہیں، باں پر پچھ ماریا، اس منڈے ماڑے سٹی دا کٹنا شروع ہوئی گئے۔ پچھ کس چیزا نا ماریا؟ تورا نا۔ اچھا۔ تور پتر کپنے لیے اس تورا نا۔ پچھ ماری تے زور نی پچھے بگائی اس۔ ٹھیک ہے۔ پھر مڑی ڈنڈے کوڑی گھندے۔ ڈنڈیاں نال پھر مڑی تے جڑا ماڑے منڈے کی ماریا، اس ماڑی نوہ کی ماریا نے۔ دھیاں ماڑیاں دوواں کی۔ بچیاں ماڑیاں۔ تے جڑا آ انہاں کی ماریا، اے اکھی منہ سر انہاں نا نیلا پا تے خونو خون ہویا نا سیا منڈے ماڑے کی۔ اے سرے ٹانکے لگے۔ نہیں تے مکی اے گل دسو کہ تساں نا، انہاں نا گھر تے اتھوں بڑا دور آ، اتھے تساں نے گھر اچھی انہاں کی 15، 20 بندے اکٹھے ہوئے تے ماریا، مارنے نی کوئی وجہ وی ہوسی نا، کیاں ماریا؟ وجہ ایہہ سی، پار ساڑی جگہ 50 سالاں نی ہے، وہی کری نی ساڑی جگہ 50 سال نی۔ ٹھیک ہے۔ او انہاں راتی بٹے اجناس منڈیاں ماڑے لائے نے برابر کری، اس مکان بنائے نا تریا چوتھا سال ہے، چوتھا سال ہے اس نے مکان ہے، اگلے مکان اپر بیچے، بیچی بھراؤ وی دتے، دئی تے مڑی تے اس ساڑی جگہ قبضہ کرنے نے مارے اتھا مکان بنایا۔ بنائی جناب ہے، اس ہن جڑا ہے نا، انہاں آخنا بھائی پارلی جگہ اساں ساری اساں دیو۔ تس نہ رکھو۔ سڑک وی اساں بناساں، جگہ وی ساری جگہ ماڑی ہے۔ اساں نہ انہاں کی دینے۔ تساں مکی دسو بھائی، اساں جس کھرپینچا کول گئے ہاں، کسا گل نہیں کیتی۔ جس کسا گارڈ، فارسٹ، رینجر جو وی ہے، چڑھوئی جیاں، کوٹلی جیاں، میرپورہ جیاں اساں پھرے ہاں، کسا ساڑا انصاف نہیں کیتا، نہ اس تھانے وچ ہویا۔ پھر تھانے چ انہاں پرچے ساڑے جسلے نہیں، جسلے مار پئی تساں کی، تے جگہ بیسیکلی مارنے نال تے کوئی حل نہیں سا، اس نال بہی تے گل کرنے ہوئی جانا سا، تے جسلے تساں کی مار پئی، جی۔ اس دی بعد تساں تھانے گئے ہو تے کوئی پرچہ درخواست ہویا تساں نا؟ اساں نا بالکل نہ بیان ہی نہیں تھانے چ ہویا۔ بالکل جناب ساڑی گل ہی نہیں، نہ اساں پرچہ، اساں پتہ ہوا انہاں دتا، نہیں دتا، اپنے کولوں انہاں پرچے وی لکھائے، آپوں انہاں دتے۔ ہاں۔ نہیں، تاں اساں نا وچ نہ بیان ہی کوئی نہیں بھائی، کس طرح نا پرچہ لکھیا نا، کس طرح نا نہیں۔ اساں رپورٹاں لبھیاں جسلے تاریخاں پر گئے۔ تساں کی سمجھ ہی نہیں چلی سکی کہ کیا ہویا تے کیا؟ اساں کوئی ہے ہی نہیں زیادہ، تاں نہ پڑھیا نہ بچہ ماڑا گھر ہی کوئی نہیں سی۔ بھائی، ایہہ سادہ بچہ نے ان پڑھ سی، بالکل سادہ دنیا جہان نا پتہ نہیں جس کی اے تری چوتھی دفعہ ماری رہے۔ پہلے انہاں نے پیراں پر پچھ ماریا نے، اس لے گھلے، پھر مڑی اے گھلے، جناب انہاں پتھراڑ کیتی تاں ماڑی دھی انہاں سرا ہی پتھر ماریا، سر ماڑی دھی انہاں پھاڑیا نے۔ میں لے تھانے گئی ہاں، تھانے درخواست دتی، مڑی کوٹلی جلی ساں میں، سارے مین چھندا بڑیا کیتا، گھڑی موڑیا۔ 10، 12 بندے۔ نہیں۔ اچھا، اچھا، مکی یہ گل دسو کہ تساں کی اتھے مارنے واسطے آئے گھر، جی، پھر مڑی جس لے تھانے گئے ہو، جی۔ تے تھانے تساں نی کوئی درخواست بھی نہیں ہوئی یا تھانے تساں کی آخیا کہنے؟ درخواست دتی۔ ٹھیک ہے۔ مگر اس نے پر کوئی عمل نہیں ہویا۔ درخواست پر کوئی تساں نہیں کوئی عمل نہیں ہویا۔ کوئی مطلب نہیں، ایک مہینے تو بعد اساں نی رپورٹاں ملیاں سی۔ ٹھیک ہے۔ ہیں؟ تے اتھے گھر مڈی آنی، بار بار مطلب مڈی کرنے، بار بار کرنے، جگہ بھی کچی نے، ہیں؟ رستہ بھی ماڑے کولوں منگنے، جبراً۔ جگہ بھی ماڑی ہے۔ جیڑی جتنی سڑک، سڑک میں اپنی ذات واسطے آپو بنائی، انہاں نہیں بنائی۔ ٹھیک ہے۔ تے نہ انہاں خرچہ کیتا، میں خرچہ بھی کیتا، جگہ بھی ماڑی ہے۔ تے پھر جبراً آنے جگہ اتھوں رستہ کنساں، جبراً نہیں کنساں رستہ۔ ہے جی، تے میں کہڑے پاسے جاں؟ جس کول میں جانا، ماڑی کوئی سنائی نہیں کرتا۔ تے می انصاف، انصاف، خدا نا کوئی بندہ پیدا ہویا جیڑا می انصاف دے۔ بے انصافی ہے بہت۔ ماڑا بچہ گھر کوئی نہیں، بچے ماڑے مزدوری کرنے باہر گئے، تے اتھے میں کرنے تے کدے مارنا مڈی پینے، بار بار مڈی پینے، ایک دفعہ نہیں پے، اگے بھی پے، کتنی دفعہ مڈی پینے۔ مارنے نا مقصد یہ ہے کہ زمین کنا چاہنے تساں کولوں۔ ہاں، جگہ او جڑی ہے کھسنے، ماڑے کولوں کھسنے جانے بھائی، اساں اے زمین نہ دینے، با آخنے بھی ہے نا، اساں اے زمین نہ دینے۔ نہ جان دینے۔ اساں نہ جان دینے ادھر پار۔ تے ہن میں کس کول جاواں؟ ماڑا کوئی انصاف نہیں کرنا۔ میں ڈی سی صاحب کول گیا، ایس پی کول گیا، چڑھوئی اپنا اے سی صاحب کول گیا، اتھے نائب صاحب ہن، انہاں کول گیا، سارے میں آخی گیا۔ درخواستاں نا ماڑے کول اندر گڈا پیا۔ ماڑا کوئی انصاف نہیں ہے۔ بزرگوں کی آپ نے گفتگو سنی، ایک بزرگ خاتون اور ایک بزرگ ہمارے ساتھ موجود تھے، ناڑ کے رہنے والے ہیں یہ، بقول ان کے کہ ان کی جگہ پر جو نام انہوں نے بتائے، وہ لوگ ہماری جگہ پر واپس ہونا چاہتے ہیں، ہماری جگہ سے جو قیمتی جگہ ہے اس سے روڈ گزارنا چاہتے ہیں، اور جس پر ہمارا تنازع تھا، اور انہوں نے ہمیں آ کر، ان کے گھر کے مردوں اور خواتین نے آ کر ہمارے گھر کے اوپر، ہمارے اوپر ہی تشدد کیا اور ہمیں مارا، کلہاڑیوں اور ڈنڈوں کے وار کیے اور ہمیں زخمی کر گیا۔ بعد ازاں ہمیں پولیس اسٹیشن سے بھی کوئی خاطر خواہ انصاف نہ مل سکا۔ ڈپٹی کمشنر کوٹلی سے انہوں نے دردمندانہ اپیل کی ہے۔ ملتے ہیں کسی نئی داستان کے ساتھ، تب تک کے لیے کوٹلی کی آواز کو دیجیے اجازت۔ اللہ حافظ۔